یہ آپ نے بہت ہی محبتوں سے سماعت کرنی ہے کہ دھی رو کے پیو کوں آہدی ہے، دھی رو کے پیو کوں آہدی ہے، میݙے حال تے بابا ترس چا کر۔ دھی رو کے پیو کوں آہدی ہے، میݙے حال تے بابا ترس چا کر۔ میں ٻالڑی شرم حیا دی ہاں، میں ٻالڑی شرم حیا دی ہاں، عزت غیور بھرا دی ہاں۔ میں ٻالڑی شرم حیا دی ہاں، عزت غیور بھرا دی ہاں، تے تیݙی جھولی درس سکول بݨائے۔ تیݙی جھولی درس سکول بݨائے، میں رہبر پاک بتول بݨائے۔ تیݙی جھولی۔ تیݙی جھولی درس سکول بݨائے، میں رہبر پاک بتول بݨائے۔ تے نئیں رات پہر میں ڈھیر ستی، نئیں رات پہر میں ڈھیر ستی، ہاں چم چم تیݙے پیر ستی۔ نئیں رات پہر میں ڈھیر ستی، ہاں چم چم تیݙے پیر ستی۔ تے تیں ٻال ݙٹھے، تیں پال ݙٹھے، تیں ٻال ݙٹھے، تیں پال ݙٹھے، میݙے سر دے نئیں کہیں وال ݙٹھے۔ تیں ٻال ݙٹھے، تیں پال ݙٹھے، میݙے سر دے نئیں کہیں وال ݙٹھے۔ تے انج میں توں میݙی چاہ نہ کر، میݙا زورے نال نکاح نہ کر۔ کیا بات ہے۔ تے تیں ٻال ݙٹھے، تیں پال ݙٹھے، میݙے سر دے نئیں کہیں وال ݙٹھے۔ انج میں توں میݙی چاہ نہ کر، میݙا زورے نال نکاح نہ کر۔ کیا کہنے، کیا کہنے۔ بہت خوب، بہت خوب۔ واہ، واہ۔ انج میں توں میݙی چاہ نہ کر، میݙا زورے نال نکاح نہ کر۔ تے ہاں مرݨی قول نصیحت دی، پابند آں پاک شریعت دی۔ ہاں منݨی قول نصیحت دی، پابند آں پاک شریعت دی۔ ہاں منݨی قول نصیحت دی، پابند آں پاک شریعت دی۔ میں واسطہ پاک قرآن کراں، تیݙے قدمیں جند قربان کراں۔ میں واسطہ پاک قرآن کراں، تیݙے قدمیں جند قربان کراں۔ مجبور ہاں میں توں کر چا ہا، مجبور ہاں میں توں کر چا ہا، اے چاہت میݙی جھولی پا۔ واہ۔ مجبور ہاں میں توں کر چا ہا، اے چاہت میݙی جھولی پا۔ تے سݙ کہیں کوں اپݨا ور ٻیٹی۔ حضرت شعر ݙیکھسو، سݙ کہیں کوں اپݨا ور ٻیٹھی، دل کہیں دے ناویں کر ٻیٹھی۔ ہݨ روح دی بݨ او چس ڳیا ہے، میݙی نس نس وچ او وس ڳیا ہے۔ انج بت توں میݙے ساہ نہ کر، میݙا زورے نال نکاح نہ کر۔ واہ، واہ، کیا بات ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ روح دی بݨ او چس ڳیا ہے، میݙی نس نس وچ او وس ڳیا ہے۔ انج بت توں میݙے ساہ نہ کر، میݙا زورے نال نکاح نہ کر۔ تے ول پیو کیا جواب ݙیندے؟ پیو آکھے زر نہ لڳدا ہے۔ حضور خاص توجہ سئیں۔ پیو آکھے زر نہ لڳدا ہے، اے مسئلہ میݙی پڳ دا ہے۔ واہ۔ پیو آکھے زر نہ لڳدا ہے، کیا کہنے۔ اے مسئلہ میݙی پڳ دا ہے۔ تے میݙے پیار دا ٻوٹا پٹ چھوڑیے، ماء پیریں بوچھݨ سٹ چھوڑیے۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ پیو آکھے، تسکین بھائی، پیو آکھے زر نہ لڳدا ہے، اے مسئلہ میݙی پڳ دا ہے۔ تے میݙے پیار دا ٻوٹا پٹ چھوڑیے، ماء پیریں بوچھݨ سٹ چھوڑیے۔ آکھے پیاری دھی ہݨ ہا چا کر، من پیو دی ڳالھ نکاح چا کر۔ بہت خوب، بہت خوب۔ آکھے پیاری دھی ہݨ ہا چا کر، من پیو دی ڳالھ نکاح چا کر۔ تے اوندا آخری خط میں سانبھ رکھے۔ اوندا آخری خط میں سانبھ رکھے، اوں خط وچ بس اے آکھیا ہا، میں زیور لاج شرم سانبھے، میں زیور لاج شرم سانبھے، میں پڳ دا شان بھرم سانبھے، سر سٹ کے آخر ہا کیتے، میں تھی مجبور نکاح کیتے۔ اوندا آخری خط میں سانبھ رکھے، اوں خط وچ بس اے آکھیا ہا، میں زیور لاج شرم سانبھے، میں پڳ دا شان بھرم سانبھے، سر سٹ کے آخر ہا کیتے، میں تھی مجبور نکاح کیتے۔ تے سائیں مقطع جو، نہ سمجھیں صارم تر ڳئی۔